jour je trouve pas c'est encore très frais dans nos têtes. Ça ravive, comme je l'ai dit, ça ravive un peu les émotions. Ça ravive la plaie, mais ça la panse mieux. هادشي كيفرغ هادشي راه شرف كبير للواحد كيتفكر الوالد ديالك بالخير وبالكاليتي والامتيازات اللي كانوا ديالو. ما عطاش شي قليل توسكي وسائل الاعلام وفي لا تيلي وداكشي والناس سون ريكونيسون دو توسكي لا في بور لو موند اوديفيزوال لو موند اتان او ماروك. داكشي اللي دار في التلفازه وداكشي حنا اون تران دو ريكيير ان شاء الله لي جون ديال دوزيام ديريكتور دو بروغرام اكتويل اللي اون تران دو نو دو اي فا نو دوني توت سي. حنا ما نخلي حنا الله يرحمه ويوسع عليه الله يرحمه ويوسع عليه ولكن حنا ما عمرنا ما ننساوه والناس ما باغاش تنساه لان راه الوالد كان عنده امتياز كبير. الوالد هو كلشي كان كيبغيه واللي كيخمم فيه كيهضر كيبكي عليه وكيحزن عليه وحتى واحد من صحابيه. دونك حنايا الحمد لله الوالد عنده لي روبورتاج بالاف ديال دي زور اي دي زور دو جي تي دي زور اي دي زور دو بروغرام تيلي. هادشي كلو يفون نو لو ليفري اي اون فا كريي دي باج فيسبوك ديالو دي باج انستغرام ديالو اللي غنخليو هادشي هذا لي غوش ديالو لي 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 بانش لاين اللي كان كيدير لي هادي غنخليوهم. وباقي حاجات كبيره باقي الوالد خلالنا ما خلالناش دو ماتيريال خلالنا باتريمون كولتوريل خلينا كتبه اللي مازال ما الف اللي مازال ما خرجوا وكتبه اللي كانوا باغيين يخرجوا حتى يتوفى يقولي كسا سورت ابري سا مور. هاد الكتبه هادو راه كاينين وعاد يخرجوا اي كي سي بران بور لو كي سو سول توت لي ني افيك دو موفي فان اي كون ريتروف ماتان دان ليغليز كي نو بي ريد كوم ان ساي بلون كوم ان سيرج دو بوا qui vole le chien, qui y va. Faut vous dire, monsieur, que chez ces gens-là, on pense pas, monsieur. On pense pas. On voit qui a l'autre, qui a des carottes dans les cheveux, qui a jamais vu un peigne, qui est méchant comme une teigne, même qui donnerait sa chemise à des pauvres gens heureux, qui a marié la demi, une fille de la ville, enfin, d'une autre ville, puis que c'est ma fille, qui fait ses petites appels, avec son petit chapeau, avec son petit manteau, avec sa petite auto, qui aimerait bien avoir l'air.